کوئٹہ ءِ دمگ سرکی کلا گیس لیکیج ءِ سبب ءَ یکے کہول ءِ شش مردم بیران بوتگ، یک چکے ءَ ہوار چار مردم ٹپی بوتگ۔ حالانی رد ءَ تراک ءَ پد چھت کپتگ، ایشی ءِ سبب ءَ ویل پیش اتکگ ءُ لاش ءُ ٹپی نزیکی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ چندیں مخصوصیں ججانی آمدگس ءَ ریلیف رسگ ءَ نہ اِنت۔ دو صوبہاں الیکشن ءِ بابت ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءَ پاکستان سیاسی نظام ءِ دائمی بحران ءِ بنیاد ایر کتگ۔ اگاں پنجاب ءُ کے پی کے ءَ پی ٹی I پروش وارت، آ گڑا بنجاہی سرکار ءَ بہتام جنگ بندات کنت۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ I am F ءَ گوں کولبند ءِ تاخیر بوگ ءِ سرا پارلیمنٹ ءِ بھیسہ زورگ بہ بیت۔ انچو لگی کہ پاکستان کردار ءِ واستہ راضی کنگ بوگ ءَ اِنت، چریشی ءَ چہ آئی ءِ قومی نفع ہترہ بیت، بوت کنت چین ءَ گوں مئے اسٹریٹجک سیادی ہترہ ءَ اِنت۔ اے معاملہانی مزن وزیر پارلیمنٹ ءَ بیان بہ دنت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ملک ءِ تباہی معیشت ءِ اے جاورانی تہا گہتر نہ بیت، سیاست دان ہواری ءَ بہ ننداں ءُ ملک ءِ معاشی ءُ سیاسی جیڑہاں گیش ءُ گیوار بہ کناں۔ استیں سرکار ءَ باز سیاسی تاوان چست کتگ۔ تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پنجاب ءُ کے پی کے ءِ گچین کاری ءِ سرا مردم شماری لاگو نہ بیت۔ پی ٹی I راہشونانی سرا وسریں کیس جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ کیسانی جوڑ کنگ ءِ مول ءُ مراد سیاست ءَ چہ سائیڈ لائن کنگ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون محسن شاہ نواز رانجھا ءَ گوشتگ کہ ہما آسراتی آمدگسی نظام ءَ عمران خان ءَ دئیگ بوگ ءَ اَنت، باید اے درستاں برسی۔ اے آمدگس ءِ بنی گالہ ءَ بریک لوٹیت ءُ عمران خان مرضی ءِ کیس چلائینگ لوٹیت۔ توشہ خانہ ٹرائل گوستگیں 5 ماہ ءَ چلگ ءَ، عمران خان پیش بوگ ءَ نہ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ یو ٹرن زورگ عمران خان ءِ کار اِنت، عمران خان ءِ دزگیر کنگ تہی کارانی وزیر ءِ کار اِنت۔ مردم شماری ءِ سرا سندھ ءَ اعتراض اِنت، ما زانتگ کہ ملک ءِ جاور چون اَنت، بلے مارا ملک رکینگی بوتگ۔ عمران خان ءَ ملک ءِ درستیں ادارہانی بہا کنگ ءِ منصوبہ کتگ۔ پی ٹی I ءِ راہشون شاہ محمود قریشی ءُ فواد چوہدری ءِ ہلاف ءَ تھانہ ریس کورس ءِ سب انسپکٹر محمد وسیم ءِ مدعیت ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ ایف I R ءِ متن ءَ فواد چوہدری ءَ زمان پارک ءَ برانز گپتگیں گشتانک داتگ، آئی ءَ مہلوک ءِ سرا ءُ سرکار ءُ ریاستی ادارہانی ہلاف ءَ بیان داتگ۔ فواد چوہدری ءَ ریاستی ادارہانی سرا بہتام جتگ۔ خاران ءِ سبزی منڈی ءَ تجاوزات ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سبزی منڈی ءِ ہمک جاہ ءَ درقانونی درچ ءَ ٹیلہ اوشتارینگ بوتگ اَنت، چریشی سبب ءَ مہلوک ءِ روگ ءُ آہگ جنجال پیش آیگ ءَ اِنت۔ اے درگت ءَ انتظامیہ ہم ہچ وڑیں کاروائی کنگ ءَ نہ اِنت۔ صحبت پور شہر ءَ صفائی نہ بوگ ءِ سبب ءَ شہر گند ءُ گسرانی آکوٹ جوڑ بوتگ۔ ٹاؤن کمیٹی ءِ نیمگ ءَ صفائی نہ بوگ ءَ پد شہر سل ءُ لیگار اِنت۔ دومی نیمگ ءَ ٹاؤن کمیٹی کاردار یک جاہے گسر ءَ چست کن ءُ پدا ہمے گسر ءَ شہر ءِ دگہ جاہ ءَ بارت دور دنت۔ خاران بازار ءَ قبرستان روڈ ءِ سرا نالیانی صفائی نہ بوگ ءِ سبب ءَ گٹر ءِ لیگاریں آپ دگانی سرا تالان اِنت، چریشی سبب ءَ مہلوک روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ سل ءُ لیگاریں آپانی دگانی سرا تالان بوگ ءِ سبب ءَ وڑ وڑیں نادراہی شنگ بوگ ءِ گمان اِنت۔ جیکب آباد ءِ مزدور شہر اتحاد ءِ نیمگ ءَ جمس اسپتال انتظامیہ ءِ ہلاف ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ دگ ءِ سرا ٹائر مان داشتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ جیکب آباد انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز اسپتال ءِ نزیک ءَ نادراہانی واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ گپ ءُ تران ءِ پیشرفت بوتگ۔ I am F Pakistan ءِ نیمگ ءَ چست کتگیں پیشگی گامگیجانی سرا دلجمی درشان کتگ۔ I am F ءَ اسٹاف سطح ءَ کولبند ءِ واستہ گرین سگنل داتگ ءُ ہمے ہفتگ ءَ کولبند ءِ سرا عمل درآمد بوگ ءِ گمان اِنت۔ تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار عمران خان ءَ دزگیر کنگ لوٹیت، ملک ءَ ناشرکاری ءَ دوبر سرچست کتگ، بلوچستان ءَ ناشرکاری ویل ءِ سرا باز بژنیں۔ ما اے ارش ءَ ایر جنیں۔ بنداتی ہالانی ردا بیران بوتگیں مردمانی کچ ءِ گیش بوگ ءِ گمانیں۔ بنجاہی سرکار ءَ مہلوک ءِ ہچ فکر۔ پیمرا ءِ نیمگا عمران خان ءِ گشتانکانی سرا بندش لاہور ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ نیمگا عمران خان ءِ نیمگا لاہور ہائی کورٹ بار ءِ صدر اشتیاق خان ءُ بیرسٹر احمد ءِ نیمگا درخواست جم دئیگ ءُ پیمرا ہوار اے دگہ فریق جوڑ کنگ بوتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ اے وتی نفعانی ہاترا نیب، ایف آئی اے ءُ پولیس ءَ تباہ کنگ ءَ اَنت۔ عدلیہ بہر ءُ بانگ کنگ ءِ کوشست کنگ بوگ ءَ اِنت۔ گوستگیں روچ ءَ مولانا فضل الرحمان ءِ گچین کاریانی نام اش کتگ ءُ گروگ بندات کتگ۔ مروچی رانا ثناء اللہ گروگ ءَ اِنت۔ عمران خان چارشنبے ءِ روچ ءَ گچین کاری مہم ءَ بندات کنت۔